السلام عليكم. السلام عليكم اخيارتا ككع ككع فضل الشرقريه برنامج كنت انا بلامن انت وراني عاد مكو سلامه يا بريان فيسبوك اكو بدنتاي انترنت كي هلو نوبن قاوا هذا شيء اذن السلام يا اصحابتا فضل الشرقريه لو ذاقه وكعدون كشعبك وحن ديدينا ظلميغا وحن ديدينا تفرارقه محمد ديني عاد مكو سلامه يا الاستاذ محمد ديني وحن ديدينا تفرارقه وحن ديدينا إن لكلة الجبيو وحن نديدينا إن راس مالكي يدحلكي حرورتين الحراشتو وحن نرمنا حال دولد وحن نرمنا وحي أوووياشين وصولنتين وحي أسوائل ودقالنتي كعبكين كعبكين كأوو صومالي ماشي ربان بمرجرين وحي ربان بكلاقادن جرين وادد والالا دولد أفريقو ونصيب بدن بارناي One Nation هل عالان لي هل أفكو هلا هل صومالي هل دين لي هل دقن لي هل لانجويج لي markaas ay rabaan laan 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 iyo kukulaan iyo kikalaan shargaray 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 way way maanta hadaan aan iska qaban waligeen waan la ku soconaaya horaan nalo marsaday kaarka laan laanka waa qabiilkii oo jaakad kala wata horaan nalo galiyay dagaalkaas waa wax dhaforka iyo la qaxootinimo iga dhigay ya waa waxa waa waxa meel walba Soomaali uu kala daadsan tahay waa waxa qurbaha iyo dhibaatooyinka iyo qaha iyo waa waxa hooyo Soomaalida rajo ka dhigay waa waxa way way ka digtoonaada idin leeyahay kuwaan dhalkiini gadanaya kuwaan dadkii xaraashaya kuwaan la aniga intaan annagu soo qaraabanahay waraada iyo qaan proposalka ii qor waraaduna ka warnimankan iska qabanno one nation one flag farxiya haati I agree with you One nation, hal luqad, hal din, bal nasiib ka naarka. Maanta hadii la marsado indheheeno shan ah wide open ah hadii laga dhaho waradiga jub laan baa lagu dhaha waradiga sabaalad la saaray galmud gacanta salaaha salaamin war hadii la adiga jub laan baa lagu dhaha Soomaaliya waa sagashanti iska jir waradiga ki kala tahay war kana uqdad hadii la kala galiyo waxa ay wadaan nimankan hadda waxay uqdad kala gelinayaan dhalinyarada soo kacaysa wiilka yarka oo hadda garow jooga caawa hadda waydiisay wariyaha taalo aniga bintu lamba wax kala ma wayaqaan waxa saa lagu buuxiyay we have to break this ice wa inaan jabinna hayeelin hankaagu hadhaafo gobolka yarka dhalinyarada Soomaaliyeed waxaan leeyahay kuwa idinka horeeyo dhalinyarada aha babika am iyo qori weyn inta loo dhibaal yiri kala dagaal yaan la idin marsan mar labaad hayeelin xoolihiina in la gato raasmaalkiini iyo dhalkiini nin in retirement funding ka dhigto ya hayeelinina waa kala jajabis jaan dabaraan waa run waa divide and rule arabiya iyo bm ba noo tashatay waxay adeegsanayaan waa afarta ayar ka madaxweyne ya oo la yiri orda ka hortaga farmaajo oo ku dhaha baba oo tell him dalka intiisa sidee bay ku oran karaan wadanka intiisa badan anaga xukunna wadanku hal madaxweynu leeyahay wadanku hal madaxweynu leeyahay nasiib waxaan u yeelanay inaan nahay dad islaama شرقري صاحبي يالو هو ارتد انك او هين جري اهي وا يغي اون وا يغي اون حبيبي يسلم مدحويني اي شغل وا هوغامي كوحد غاس وا هوغامي كوحد شريف سكين وا هوغامي كوحد احمد مدوب وا هوغامي كوحد ولي بي اكسبيرينس له يا هيلنينا حاف وا هوغامي كوحد هيلنينا هل صومالي هل وطن hankiina himiladeena aan hiigsano ana saageerano yanala ku maadsanin yanala la yaabin hadda korba you aha John Kerry waa malale secretary of state of america ba airport kiimi has sheekh maxamed maxaynu rabay inuu la kulmo si afarti kale wa soo raace war maxaa dhacay I am also present excuse me yes I am also present hey come through who is security see dayali
مثل هذا الواقع. يا هذا السلام يا وين جينا شركة بضيع سودو هذا الدقالة مبكو تري يا سفكار سو الدقالة بيا بيكوس واحد ربع واحد ربنا إن عروت النويه أبي أشين نوقت تجين بل واحد كم إن عروت وقت تجلو يا I want إيران تقو مال والبوس ماليا إن الهوليدي وتي كرو علوج أنا وين دات كان نوين بناي ودردر ياي إن الويل كي جين كرو إن الأورني ورلان كي كسوجي دا إن عندنا أورني ومات سومالي ومال ولا سعطينا النار المهريالو هي لنا دول النما هي لنا والضعيف النما هي لنا ولا إلا إذا كلا في فيقو أو أديكو إنجنيرو بيرها كتو خصوصي أو قال كعيد جوا شجع هتاي كبرنا تشوف اللان يو بحاجة هاي تشوف اللان أرن ماي اسمعي بيلبو إلو بلو excuse me and you are not from this land مرك شجع هذا تبصينه وأنا كسرت بول إلا كلا قرار ده ليرو سماه وحلاه دول قارن كرامها ها بروف كرينينا هي لينينا دي ده دول ميلا دولة تاجرة خلاف الوهايا يسباحات يقر سجارة وح برايو لم بلم بقين لما كان واقعن دسترين فرماج وداعات إن السنة هو كل يلام أي كتاه سوالف اللي بدو لكن إسبرو إما لو دكانة يا سامو قال لي أنا فورك الكاي يا نتبان حتى كسمر نون مقمقن ما بس هذا القاد نبا يا اوي اوي جيسيدي ودنتي دغال في 77 يا هداي اوغيهين هداي اوغيهين مانتا واسيد ورتد بيورنها تلو وي وي تعبكي قسار بيورنها مخان انت سو ديغو يان لييلين ليتس نوت ليت داون يان ليت داون كسمين اس واي ال وهي ودغالنتي 77 waxay u dagaalameenayeen anagu ka jajabin anagoo waliba more opportunities si haysana anagoo waliba la oran karo we are more educated ah come on guys hada xamar baa looga yeeray afartoodiiba شمبي هاي بابا كلاغام بلا يبرد نوكو هاي ask yourself هادا ننن اللي يرا او قبل الله سأشيغي يا الدوكتين محو عبدول على قاس كو سمي احمد نظام محو كو سمي اسبتال فري مكودس education free مكسي he is more interested in دبي بالاس كقطو يدو للو وين يا يقريا قصري انو كقطو than you هيالي واحد صومالي نما كويدي هرك وين علنك وين واحد كويدي على الخير كويدي بيسمى والله والله الدنيا واحد اللي تشوغا يونيتي لا سبي سري غاشان بورو وضما سوتغي وضما وين او ريسورس يي ميزانيه يي وح والباله باله ور نوغو سو بيرا انغا سيان او سي وينان انغو نا انغو ريدا كفارا annagoo soomaali maxamed annagoo muslimina annagoo hal luqada bay rabaan afar nin inay kala googooyaan yeli meenno مدارات كوا صوص على ونعيا ولا كلام بقبقيا ولا سدة تمايا لكن I have a confidence والكوكل صونا هاي دلني رضا الصومالية إن رندونان yes we can وروح الله إسقاصه ورنمن كان نمن كان كتير ما داري قوي
يا وأبو سيفي ستيز بقدي قد قارين يا all of them blood pressure immunization يا سكر وحبيه وذا قبان وح وهرتي الاستيمات إلهي بعرفك يودك يعني يجا مظهر لي من دون موجي لكن وح وهرتي لا expectancy وهذا مركل فيري و 23 years يا لمن كاري منك حتى قذنا يا منك حتى قذنا يا قصري هو أبو دبي كقطي وعبد الله القاس ما هو أولي واي سبيتال هو يين كقوم ملاينو بيسو كم إيش أنا قال هذا السياب كله أحمد نذابي ما فريد كيش بوا أولي واي شريف حس شريف أنا أرنى أضيع القاس شريف سكين مهو قبطي برسو سوقاتا وحبوك كلا لا لسه هل MCA ملا بينه هل واحد أو بروجكت يكفل يمجرت مركز كله لان كان على قدر أقواس كلا هاو تجي وديفايد أن رول وكل تجتبي أولي حكم يا هايل ولا لا مال والبو أجوكتيد you are a Somali man باتاي Somali girl باتاي هنكا وهادا فطولة للغير طولة أنا أقول على طول على طول مجرتو وبين وحنا وطن كلي أفريقيا بالنسيب كنا أركا هل دين هل لقد هل دقن يا هل على بالهين على الله عنك وح كتير ملا وفيك يو كاتش خات خات يو كاتش أرتو ويجان هول بقى هاي ستة يو كاتش ما خات ولا عنابة دولدا هلا تاجرو كوير واحد كان أركيس على السوشيال ميديا والريسورس والتولز أفايلبل له أو إلى هاي نسي إس واي إل ماي هايسن لأن يردي كهرس ماي هايسن ويرارا أفك كويرارا أو أرتيكل كويرارا أو قرار كوير ديتني لها وبقي عن مركز لكن أمسنان تادو هذا درك دول ميجا أي ولان ما من قبل ذي هذا مدحوني ياشر أو أتكا أمستي معنى هذا هو واد أبروف قريسي وكور راعي وي نو تانك يو دي وين صوماليات بانا هاي كور صوماليات با هاي وحكا يرنا يبا ديقان هذي قلت دكت ما لي ولا بميت بي قضايا دكت دكت بد قط حافة قرابة شتاقو سرب سكين دول كيوردن عربا وحكو بيارة تبا جيدا كبا حتا من نقار والا سعطا بيارة ودوب إمارات كذل و وسلف كارين ونمن توضاك مشغول صار ما معركتين إلهي بأنك قدر شيء more than قلبت دارة لإي شيء وارسوه صحة more than $1 million يا من مليم $10 million $10 million بكوك وقت أبو دبي دبي حتى ما أبو دبي قصر وقوين أدول على القاس العقدي تكده محاك فايدة أدول هذا واحد بكوك رمبالي ولا ورشي الدكة الحلالية اليمنية الإماراتية بكوك رمبالي لو ما أقول لي بكوك أجمرة رئي اللي نهتلك ديرة انا قوقبنا تام بالربان عبد الرحمن ورسامي ويرى لانقاب ريم محمود بعد الله دي نظر لانقاب سانو صومالي بان هاي هذو مقبيل باتكالوس يا door qof baan u yeeraya and invite gar waxa ay ahaa warmaa qam sida loo isticmaalo invite hey oo kuma awil salaad awala salaad door qof baan la yeeyay fikirkiina awala salaad salaam aleekum ma hayo galiway ninkaas wariyaha soo qabta warwaan xaleebsade yaa dabay waxa yeyay
دينا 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 ظلمي قدينا دينا لا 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 لا